إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. يهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع أصحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياس والأولياء والشهداء من لدن آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز وإلى حضرة يم أستاذ قدس الله سره العزيز
وإلى حضرة بصوت تنقل قدس الله سره العزيز وإلى حضرة بحر العلوم أوكي أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة سيد علوي منفرمي قدس الله سره العزيز وإلى حضرة سيم ولي الله مدبوري قدس الله سره العزيز وإلى حضرة سيد يوسف الجيلاني ويلتور تنقلباب قدس الله سره العزيز وإلى حضرة عاشق الرسول كندور أستاذ قدس الله سره العزيز كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. പ്രിയമുള്ള സഹോദര സഹോദരിമാരെ, നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ട് മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെയുണ്ടോ, ഉമ്മ മരണപ്പെട്ടവരുണ്ട്, ഉപ്പ മരണപ്പെട്ടവരുണ്ട്, ഭാര്യ, മക്കള്, അയൽവാസികൾ, ബന്ധുമിത്രാദികൾ, കൂട്ടുകുടുംബങ്ങളിൽ നിന്ന് പലവരും നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയവരുണ്ട്. അവർക്കൊക്കെ വേണ്ടി നമുക്കൊരു ഫാത്തിഹ ഓതി ഹദിയ ചെയ്യാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ഈ ചൊല്ലിയ ഓതിയ പരിശുദ്ധമായ ഖുർആൻ ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ആരെല്ലാം ഉണ്ടോ, ഈ മൈസിൽ പങ്കെടുക്കുന്നവർ, ഇതിനു വേണ്ടി സഹകരിക്കുന്നവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത്, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ നൽകുന്നത്, ലൈക്ക് ചെയ്യുന്നത്, ഷെയർ ചെയ്യുന്നത്, ഇതിനു വേണ്ടി സമയം കണ്ടെത്തിയവർ, സമ്പത്ത് ചിലവഴിച്ചവർ, ആരോഗ്യം ചിലവഴിച്ചവർ, അല്ലാഹു ഇതൊക്കെ ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിച്ച് ഇതിൻ്റെ എല്ലാ മസ്ല സവാബിന് ഞങ്ങളിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിൻ്റെ ഒക്കെ മസ്ല സവാബിനെ എത്തിക്കണേ റഹ്മാനെ. എല്ലാവരുടെയും ഖബർ റബ്ബേ നീ സന്തോഷത്തിലാക്കണേ റഹ്മാനെ. ഖബർ നീ വിശാലമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും ഖബറിൽ നൽകണേ റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു ദിവസം മുഴുവൻ ദിക്ർ ചൊല്ലിയ പ്രതിഫലം കിട്ടുന്ന അതിമഹത്തായ ദിക്റാണ്, തസ്ബീഹാണ് നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്നത്. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരും ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലുക, അറിയാത്തവരത് കേൾക്കുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിൻ്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് മനസ്സ് നന്നാക്കി തെരുമാറാകട്ടെ, ആഖിബത്ത് നന്നാക്കി തെരുമാറാകട്ടെ, ഈമാൻ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സലാമത്താക്കി തെരുമാറാകട്ടെ. അതിലുപരി എല്ലാവരുടെയും മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പൂർത്തീകരിച്ച് തെരുമാറാകട്ടെ, ഹസിലാക്കി തെരുമാറാകട്ടെ. ആമീൻ. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി അദദ ഖൽഖിഹി വറിളാ നഫ്സിഹി വസിനത അർശിഹി വമിദാദ കലിമാതിഹി. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه
ومداد كلماته. അള്ളാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഒരു ദിവസം മുഴുവൻ ദിക്റ് ചൊല്ലിയ പ്രതിഫലം കിട്ടുന്ന അതിമഹത്തായ ദിക്റാണ് നമ്മൾ ഇന്ന് ഇപ്പോൾ ഈ സമയത്ത് ചൊല്ലിയത്. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ജുവൈരിർ റളിയല്ലാഹു അൻഹു പറഞ്ഞു കൊടുത്ത ആ ഒരു ദിക്റാണ്. ചരിത്രം വളരെ വലുതാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് പിന്നീട് നമുക്ക് പറയാം. എന്തായാലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ് ഒരു 3 തവണ, ഒരു തവണ ചൊല്ലിയാൽ തന്നെ 6 ലക്ഷത്തിലധികം സ്വലാത്ത് ചൊല്ലുന്നതിന് സമമാണ്. അത്രയും പവറുള്ള ഒന്നാണ് സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഒന്ന് ചൊല്ലുക ഒരു 3 തവണ. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ, നീ ഞങ്ങളിൽ നിന്ന് കബൂലാക്കണം റഹ്മാനെ. അമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. താജുൽ ഉലമ പറഞ്ഞു തന്ന ഒരു സ്വലാത്താണ്, ഒരു ദിക്റാണ്. കടം വീടാൻ വേണ്ടിയിട്ട് എല്ലാ ദിവസവും 33 പ്രാവശ്യം ചൊല്ലേണ്ട ഒരു സ്വലാത്താണ്. ഒരുപാട് മറ്റ് ഫായിദകളുണ്ട്. നമ്മൾ മരിച്ചാൽ നമ്മുടെ ഖബറിലേക്ക് വെക്കുന്നത് ഹബീബായ തങ്ങളുടെ കൈ പോലെ എന്നൊക്കെ പറഞ്ഞിട്ട് ഒരുപാട് ചരിത്രങ്ങളുണ്ട് അതിന്. ഇൻഷാ അല്ലാഹ് അപ്പോൾ എല്ലാവരും ഒരു 3 തവണ ഈ ഒരു സമയത്ത് ചൊല്ലുക. اللهم صل وسلم على محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل وسلم على محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل وسلم على محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മെ കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. നാവിന് ചൊല്ലാൻ വളരെ സിമ്പിളായിട്ടുള്ള, വളരെ ലഘുവായിട്ടുള്ളത്, എന്നാൽ പടച്ച റബ്ബിന് ഏറ്റവും ഇഷ്ടമുള്ളൊരു ദിക്റും കൂടിയാണ്. എല്ലാത്തിലും ഉപരി നമ്മൾ ഈ ഇതിനു വേണ്ടി ചെലവഴിക്കുന്ന എന്തൊക്കെ കാര്യങ്ങളുണ്ടോ അതുപോലെ നമ്മൾ ചെയ്യുന്ന നന്മകൾ തിന്മകളൊക്കെ തൂക്കുന്ന ആ തുലാസിൽ ഭാരം തൂങ്ങാൻ കാരണമാകുന്ന ഭാരമുള്ളതുമായിട്ടുള്ള ഒന്നാണ് ഈ തസ്ബീഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം എന്ന ഈ 2 കലിമത്തുകളാണ്. അതിൻ്റെ കൂടെ വബിഹംദിഹി അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് എന്ന ഇസ്തിഗ്ഫാർ കൂട്ടിയാണ് ചൊല്ലുന്നത്. കഴിയുന്ന ആളുകൾക്ക് കിട്ടുന്ന സമയത്തൊക്കെ ധാരാളം വർദ്ധിപ്പിക്കാൻ വേണ്ടി ശ്രമിക്കുക. നമ്മുടെ നന്മകളുടെ മുൻതൂക്കം കൂട്ടി കിട്ടാൻ വേണ്ടി ഇൻഷാ അല്ലാഹ്. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം വബിഹംദിഹി അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം വബിഹംദിഹി അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം വബിഹംദിഹി അസ്തഗ്ഫിറുല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ.
അള്ളാഹു ഞങ്ങളിൽ നിന്ന് കബൂലാക്കണേ റഹ്മാനെ. നിങ്ങൾ ഈ ചൊല്ലിയതിനൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് റബ്ബെ നന്മകൾ തിന്മകൾ തൂക്കുന്ന സമയം ആ തുലാസിൽ റബ്ബെ നന്മകൾക്ക് നീ മുൻ തൂക്കം നൽകണം റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. സ്വലാത്തുൽ ഹുദൂർ ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 3 തവണ. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. അള്ളാഹുവിനെ സ്വീകരിക്കണേ അള്ളാഹ്. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. ഈ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർക്ക് റബ്ബേ ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അള്ളാഹ് നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഷഫാഅത്ത് റബ്ബേ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളായി മുഹിബ്ബീങ്ങളായി ഞങ്ങളൊക്കെ നീ ആ ഒരു വിഭാഗത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തി തരണേ റഹ്മാനെ. ഇൻഷാ അല്ലാഹ് പ്രയാസങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട്, പ്രതിസന്ധികൾ മാറിക്കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് ഒരുപാട് പ്രയാസങ്ങളിലൂടെ, പരീക്ഷണങ്ങളിലൂടെ, പ്രതിസന്ധികളിലൂടെ കടന്നു പോകുന്ന ആളുകളാണ് നമ്മളിൽ പല ആളുകൾ. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ചൊല്ലിയിരുന്ന പ്രയാസങ്ങൾ വരുമ്പോൾ, പ്രതിസന്ധികൾ വരുമ്പോൾ നമ്മളൊക്കെ ചൊല്ലാൻ പറഞ്ഞിട്ടുള്ള ഒരു ദിക്റാണ് ദുആഉൽ കർബ്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ഒരു 3 തവണ ചൊല്ലുക. لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. അല്ലാഹുവേ, ഈ ദുആഉൽ കർബിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ നീ തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും റബ്ബേ നീ പ്രദാനം ചെയ്യണ റഹ്മാനെ. നീ പ്രദാനം ചെയ്യണ റഹ്മാനെ. മനസ്സിലുള്ള എല്ലാ വിഷമങ്ങളും റബ്ബേ നീ നീക്കിത്തരണ റഹ്മാനെ. മനസ്സമാധാനം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണ റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ ചൊല്ലുന്ന, ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള 500 സ്വലാത്ത് ചൊല്ലാൻ തുടങ്ങുകയാണ്. എല്ലാ ആളുകളും നിങ്ങളുടെ പ്രയാസങ്ങൾ എന്താണോ, വിഷമങ്ങൾ എന്താണോ, എന്ത് കാര്യങ്ങളാണോ സാധിച്ചു കിട്ടാനുള്ളത് അത് മനസ്സ് കരുതിയിട്ട് ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല എന്ത് ഹലാലായ മുറാദ് വെച്ചുകൊണ്ടാണോ സ്വലാത്ത് ചൊല്ലുന്നത്
അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല ആ കാര്യം എളുപ്പമാക്കി തരുമാറാകട്ടെ. സ്വലാത്തിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, മുത്തുനബിയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഉദ്ദേശിച്ച ആ കാര്യങ്ങൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല എത്രയും വേഗത്തിൽ പെട്ടെന്നത് നിറവേറ്റി തരുമാറാകട്ടെ. തടസ്സങ്ങളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നീക്കി റാഹത്തും സന്തോഷവും പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വമലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. طيب يلا مع السلامة. രണ്ട് സ്ഥലത്തും കൂടി ആയാലും 100 ഉണ്ടാവും ഇൻഷാ അല്ലാഹ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. 100 സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. الحمدلله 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 رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അള്ളാഹുവെ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ ഫാത്തിഹകൾ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാന്. ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബിന് ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെയുണ്ടോ, ലേക്ക് ചെയ്തവരും ഷെയർ ചെയ്തവരും പ്രോത്സാഹനം നൽകിയതും എല്ലാം അവരിൽ നിന്നൊക്കെ ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിനൊക്കെ മിസ്ലി സവാബ് നീ എത്തിക്കണം റഹ്മാന്. എല്ലാവരുടെയും ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ വിശാലമാക്കി കൊടുക്കണം റഹ്മാന്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കണം റഹ്മാന്. ഈ മജ്ലിസിൻ്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട്, ഖുർആനിൻ്റെയും സ്വലാത്തിൻ്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ആഖിബത്തിനെ നന്നാക്കി തരണം റഹ്മാന്. ഈമാനി സലാമത്താക്കി തരണം റഹ്മാന്. അല്ലാഹുവേ, മരണം ഹൈറാകുന്ന സമയവും അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരിമാരുടെ മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം ഹലാലായിട്ടുള്ള മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ റബ്ബെ നീ നിറവേറ്റി കൊടുക്കണം റബ്ബെ. എല്ലാ വഴികളും നീ തുറന്നു കൊടുക്കണം റബ്ബെ. എല്ലാ തടസ്സങ്ങളും നീ നീക്കി കൊടുക്കണം റഹ്മാന്. മനസ്സിലുള്ള എല്ലാ വേദനകളും റബ്ബെ നീ മാറ്റിക്കൊടുത്ത് റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാന്. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا شهر رمضان وفقنا في الصيام والقيام والتلاوة القرآن آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير الخلق